تەوی دەربدەری و پەنابەریە جوانên Kurdistana Sûriyê di kar û berhemendî û bi destxistina serkeftinan de berdewamin û wekû nifşekî Kurdî zîrek û zana û rewşên xemûkul û jiyana li jêr konên penaberiyê bi viyaneke xweragir bihêz û rastexîn gul û wêje û zanistî li dîrokê diçînin û belav dikin. Li Hewlêra paytexta Herêma Kurdistanê jî xwendekarên Kurd navên xwe bi tîpên zêrîn di gelek beşên zanist û xwendina xwe de tômarkirine û ji wan nivîsandin û dewlemendkirina Pirtûkxaneya Kurdî. Roja şemiyê êvarê çareçileya 2020 nivîskara Kurda Keç û Endama Yekîtiya Xwendevan û Ciwanên Demokratê Kurdistanê Rojava Nêrgiz İdrîs Şukr di ahengekê de û bi peşdariyeke berfireh ji kadir û serkirdeyên enekesê û pedekesê û nivîskar û rewşenbîrên Kurd û hejmarek hunermend yên Kurdistana Sûriyê û bi sponsoriya dezgeha Sema û Hotêla Capitol li Hewlêrê yekem pirtûka xwe ya bi navê termê xewnan îmze kir. و برهمه گنج و لاوان ده ارک جواکی و سنجهی ده جلای نرگس ادریس و ببخشینن بو پرتوکخانه کردی بکدا دایکو بابا. ده دستپیکا آهنگی ده نویسکار رفعت حاجی بحثا پرتوکا نرگس جه پشداران رکر و به شویکی ویجهی او دان آسین. پشتر نویسکار نرگس ده گوتارکی ده سپاسی همی پشداران و کس و آلین پشتوانی وی کری ده برهمدانا وی کاری ویجهی ده کر. وبكرتيهن هالبستن خواج عمد بويان ركر وهو أبي وأخي هناك وأمتي نحن ذكرك يوم ثأرك نحن ماؤك في الظما نحن مهرك. أحمد محمد أمين بربرسي شاخي هريما كردستاني يكيتي ونرين أخوا لسر برتوكا أنداما يكيتي نرجس وصاانين زمان آهنگا وجن درخصنا پرتوکا هوارا ما نرگس گو دلکی خوش هوا درخص بو ماجی خوست امری خودی در کلام بی آهنگی جلدار بخن ده آهنگی ده هنرمند حسن یوسف جه کامپا دارشکران و کوما بیرور جه کامپا گویلان پشداری کرن و بو گرزک ستران آهنگ دولمند کرن. فیصل نحسو اندام کومیتا ناوندیا پدکسی یک جه پشدارن آهنگی بو جه کامیرای ریباز را کیف خوشیا خواه بسرکفتنا نرگس و برهما بدست خستی دا خویانی. از پیروزی دکم لحوالا نرگس دسته و ساغبن براسی او پرتوکاویا پیشیه گلک جوانا و تازه هم هیوی دارن هیجی پرتوکه دفتر چکه اوفیسا کردی بیدا کرتن او کتابا کیونا و ام دیسا سپاسیاوی دکن و ساعتاوی خوش بیم. پرتوکا من بناوی جوشت احلاما یانکو ترمین خونا هل بس انتداد نافرة جي 11 حتى 19 سالي دهات ننفيسين نافرة 11 حتى 15 سالي من خصية بشك بنافي إرهاصات كومن دانية دماهية برتوكي بس دا ستنباري الموهبة خد ويجي دانكم بهتر هالبستين اجتماعي بون هالبستين يعني هستي إنساني تدابو هل بحثا هي من يجو هي بشامي وغيره دايت كرن لي بشتي هندي بشتي جي 15 سالي من خصة بشكي دي كومن هست بكر جوهرين هالبستين من دتشي بون جلاي بابا تفهروسا جلاي خوش بوني بجي نرينا من ده إدي بهتر هستي إنساني تدا ديار بو بهتر سر مالبات بون سر أفينية بون سر خواندن بون جور إدي أزيك جاري دوري دنيا ونوچا بون از ما بس خوندنا خوبه هیوی هم اوکو اسکاربم نزیکترین وقت هلبستا بزمان کردی چکم اگو اسکاربم تدا پیام خو و کورای هستی خو دیارکم بزمان خو دایکی مجده که شیرینه و مزگینیه که خوشه در ایرو ام ببینن زاروکا که کرد کو کتا تمن گنجینیه ده و برهمه کی ویجهی بشون خو بهشت کاری بوا هناسا و خونن خو همیا بکی وکا باکوره که بکی وکا پاوانه که یان سیریه که پرتوکا که ده دیاری نمردنی بکی او براستی او آرمان جانه گربه به آرمان جهمی گنجن مرا و لاون مرا کچن مرا کاربن جی خوی کو تین پیشوازی جیانت کن ترخان بکن و درباره ده براستی مزگینیه که خوشش بو پیش روزا کردستانی همیه و پیش روزا ملت کرد کو زاروکن ما ببنن ویسکار جبر او جی ببنن پیشمرگن در ریا پینوسا خدا د داویا آهنگی ده نرگس پرتوکا خو امذکر و خون و آرمان جا خو پشتی زیدتر ج 10 سالان جنویساندنه به دست خست
û cihê xwe di nav nivîskarên Kurdistana Sûriyê de di vê temenê piçûk de ava kir. إنه الأب العظيم أبدا فخر بكره حين تضج المجالس بطيب ذكره. Nêrgiz Şukr ji dayîkbûya sala 1999 ji xelkê bajarê Qamişloye, xwendekara sala çaran li Zankoya Duhokê beşê pizîşkiya giştiye, ji xwendekarên herî serkeftiye di beşê xwe de û di temenê 11 salan de tab 19 dinivîsand û di yek pirtûkê de helbest û nivîsên xwe ku niştimanî, civakî, evînî û hêvî û xewnên Nêrgiz li xwe digire, tev kom kirin û navê termên xewnan li pirtûka xwe kir û belav kir.